مڇي پادر کائي وئي. ٻئي ملڪ ۾ ڪو بادشاهه هيو. اتئون ملاح جو وڃي آواز ڏنو بادشاهه جي هن جي بادشاهيء جي اڳيئون مڇي مڇي ته دا بادشاهه مڇي هن کان ورتي. مڇي گهر موڪليائين. مڇيء کي جو ڪٽيائون ته پيٽ مان سونو پادر نڪتس. بادشاهه جون ٽي راڻيون سائين ٽئي جيڪي آهن سي بادشاهه کي دير ئي ڪونه ڪيائون گهرايو هيء مڇي ڪٿون ورتي آهي هي سونو پادر اسان کي اهڙو ٻيو به کپي بادشاهه پريشان ٿي ويو هاڻي اهڙو پادر اچي ڪٿون جيڪو زندگيء ۾ اسان سوني چونپل ته ڏٺي ئي ڪونهي هاڻي هي جو اچي پهتو آهي هاڻي نيٺ ته بادشاهه مجبور ٿي گهرايو ملاح کي ڏي حال احوال ڪٿون مڇي آندي ڇا مسئلو آهي چيائين سائين مان ته درياهه تان ورتي ڪهڙي ملاح کان ورتي آهي ادا ان وٽ وڃي پهتا ان چيو سائين هاڻي انڊيا کان ٿو نڪري اسانجو درياء ها نه هيڏي وڃي ٿو پئي سمنڊ ۾ هاڻي مون کي ڪهڙي خبر ان وچ ۾ ڪٿان اها مڇي آئي جو مان توکي ٻڌايان مڇي جي ايڊريس سائين مڇي جي ايڊريس جي مون کي ته خبر نه آهي اتي سائين هڻندي ماريندي جيڪا وڏي وڏي راڻي هئس ان چيو ته حال احوال خير مون کي نونهن هيء کپي معنيٰ جنهن کي به هي پادر پاتل آ ٻيو هوندو مون کي نونهن اها کپي. مان پٽ کي شادي اها ڪرائيندس، مان کي سال جي اندر اهو ڪم ڪري ڏي نه ته پاڻ ماريندس. بادشاهه مجبور ٿي پيو، چي وڃ وڻان هي ته ڏچو ٿي ويو. ڳول ڳولان ڳول ڳولان ڪا خبر ئي نه پئي ته اها ڪٿان جي آ، ڪنهن کي ڪا خبر ئي ڪونه پئي پئي. سهڻا هڪڙي ڌوتي هئي ان کي گهرايائون، چيائون ته هاڻي هن پادر جي مالڪياڻي اسان کي ڳولي ڏيو. هن چيو سائين ڪا ڳالهه ئي ڪونهي ڪا مان ڳوليندم. پادر جي مالڪياڻي ڳولي ڇا مان وٺي به اينديمانس هتي تو وٽ اچي پيش ڪندم. ها جي ها. چيائينس پوء ڇا ٿيندو؟ چيائينس مان کي هڪڙو ٻيڙو به ڏي ۽ نوڪر به ڏي اٺ ڏهه ۽ پوئتي هيترو مال ڏي نه جو مان پوئتي ڏئي وڃان نه ٻچن کي ڀئي پوئتي ڇا کائيندا. ادا بادشاهه جي آڏو دير ڪونه ٿي هر شيء هن کي ڏئي ٻيڙو به تيار ٿي ويو. ادا ٻه ٽي نوڪر به گڏائي ڏنائين. چيو سائين درياء ڏيون هل هلان هل هلان نيٺ اٺن ڏينهن کان پوء ڏٺائون ته هاء ٻيلي درياهه ۾ ماڙي آهي جيڪا چمڪي پئي ٿي رات جي ٽيم ۾ ڏٺائون تجلا آهن درياهه جا ڌوتيء چوندو واهه هاڻي سڄو چڪر آهي هن ماڙيء ۾ هاڻي ٻيڙو پري جهليو پري هنن ٻيڙو جهليو ڏينهن ٿيو جنهن مهل ڏينهن جو جنهن مهل ٿيو ته ڌوتيء چوندو هاڻي مون کي تان ٻيڙو هتي سائيڊ تي جهليو جو ڪير به نه ڏسي سائيڊ سان مون سان گڏجي هلي انهي ماڙيء جي سامهون ڪٿي ويجهو مون کي ڇڏي اچو. پوء وري ڪڏهن به مان ميسيج پاڻي ڪهڙي حساب سان به توهان وٽ نياپو پڄائيندس، ٻيڙو توهان هتي ئي هلجو. جڏهن به حڪم ڪيانو ته پوء اچي وڃجو. چيائين ها صحيح آ. ادا ڌوتي ڏينهن جو اچي هنن وٽ پهتي. هن کي چيائين ته امان مان تنهنجي ماء جي نانيء جي به مائٽياڻي آهيان. معنيٰ ماڻس جي به نانيء جي مائٽياڻي. چي مان پڇائي پڇائي اچي هتي تو وٽ مس پڳي آهيان، تون فلاڻي خاندان مون ئي هيئن ئي هونئن ئي هن کي پپا ٿپا ڏئي. هاڻي جي مڙس ائين اچي ته به ان کي ٻڌائجان ته اهو منهنجي ناني آ. متان هونئن چوي نه ته ڇو هوء ڪير آهي ڪيئن آئي آ. ادا مائيء کي عقل هوندو آ پورو سارو. هوء به ان جي چڪر ۾ اچي وئي. جيئن جو هن جو مڙس آيو. ڏي خبر هيء ڪير آهي؟ چيائينس هيء منهنجي ناني آ. ها ناني آ؟ چيائين ها. چيائين صحيح آ. اهو پيري پئي مليس. ڀلي نموني هن جي خذمت عزت هيڏانهن هوڏانهن ڏي خبر ناني ڇا کائيندينء؟ هن کي ته پرواهه هئي ڪونه نه. نانيء جيڪو به طلبيو سو اهو هن ونڊي کي چيو سو اچي پهتو. نانيء چيو ته مان اٺ ڏهه ڏينهن هتي رهندم. ها. هن کي درويش کي انديشو هوندو هو پنهنجي حساب سان. ناني ته مون انديشو هوندو هو الائي ڇا مسئلو آ. ناني ته وري ڌوتي عقلمند هئي ان کي جيڪو آ سو سڀ پينٽون ڏسندي پئي نوٽ پئي ڪندي نه بورچي به ڪو ڪونهي نوڪر به ڪو ڪونهي ماني به جيڪا طلبيا ٿي سا اچي ٿي وڃي مسئلو ڇا آهي نيٺ هن کان پڇائين ڏي حال احوال توهان وٽ بورچي ڌورچي به ڪونهي، نه اٽو، نه لوڻ، نه مرچ، نه بورچي خانو، ڪجهه به ڪونه ٿي ڏسان، هيترو مال اچي ڪٿان ٿو؟ چيائين، ناني انهي ڳالهه کي ڇڏي ڏي بس. ٻه ڏينهن نٽائين ته نيٺ ڌوتيء کي پيٽ ۾ سور هو ته پڇانس. نيٺ هن کي چيائين ته امان تون مون کي سڄڻ نه ٿي سمجهين معنيٰ پنهنجي ناني نه ٿي سمجهين نه، تڏهن ته نه ٿي ٻڌائين. هن چيس ناني اهڙي ڳالهه ڪونهي ٻڌايان ٿي. چيائين ههڙي حساب سان منهنجي مڙس وٽ ونڊو هوندو آهي، جيڪا به شيء طلبيم ها نه؟ اها شيء ملندي آهي. ڌوتيء ڏٺو ته اهو پادر به ٻيو ڪنڊ ۾ پيو آهي، هڪڙو ته مڇي کائي وئي، معنيٰ اها ئي آهي. ڌوتيء هن کي چيو ته هاڻي حال احوال خير ڏي حال احوال، ڀلا مڙس ڪڏهن گهمائڻ ڦيرائڻ به وٺي ويو اٿئي يا رڳو محلات ۾ قيد ڪيون ويٺو اٿئي. بابا اهڙن کي وري بگڙڻ جا ٿورا پاور هوندا آهن. هن چيو ناني مان کي ته محلات مٿي آ، گهمڻ ڦرڻ جي ڪهڙي ضرورت آهي، هر شيء ته ڏسان ٿي. اهڙي آ مڙي جيڪو گهمڻ ۾ مزو آهي، هيڏي جهنگ ۾ هيڏئون هوڏئون جانور يا درياهه ۾ چڪر ڪو ڇا ڪو ڇو توکي. چي ناني مون کي چيائين ته پوء توسان دل وري ڪهڙي اٿس، دل توسان ڪونهي. هن چيو ناني جيئن ٿي چوان تيئن ٿئي ٿو. نيٺ سائين عورت عورت کي جهٽ ڦيرائي ويندي آهي. هن چيو ته واقعي پوء اها ئي ڳالهه آهي. ڀلا پڇيس ته اهو ڇلو آهي ڪٿي، هڪڙو چڪر ڏيو ته مان ڏسان ته سهي هٿ ۾ ڪري. هن چيو ته ناني اهو ساڻ کڻي ايندو آهي، مون کي به ڪونه ڏيندو آهي هٿ ۾. پوء دل به آهي ڇلو به نٿو اهو ونڊو به نٿو ڏئي ڏسڻ لاء. ادا عورت ڦري بيهي ته هي يار جو جيئن آيو رات جو، رات جو آيو ته راڻي هن واري منهن سجائي ويٺي آ. ابا ڇا مسئلو آ، خير ته اٿئي، توکي ڇا ٿيو؟ هڪ ته تنهنجي دل مون سان ڪونهي ڪا. هن چيو ڪنهن چيو اٿئي، ڇا ٿيو توکي اوچتو ٿي اهي ابتيون ڳالهيون ڪرين؟ چي نه دل هجي ها ته ٽيهه رات به ڇلو گهريو، ونڊو گهريو مين ته ڏي ته ڏسان ها نه، تو مون کي ڪونه ڏنو ڏسڻ لاء، ڪٿي ٿو لڪائي رکين اهو به ڪونه ٿو ٻڌائين. ائين جيڪڏهن هڪڙو تون هن دوتيء هن کي سمجهايو ته هي هي اکر چئجانس، چيائين هڪڙو تون وڃين ٿو شڪار تي ڪيڏي دير ٿي ٿئي ته معنيٰ مان بک تي ويٺي هجان هتي، جي ونڊو هوندو ته هن کي مان چوندس نه ته ماني کڻي آ. اهڙي ڳالهه ئي ڪونهي، ونڊي جي ڳالهه تون نه سمجهندينء، توسان منهنجي دل آ تڏهن توکي ورتو آ. چي نه نه. چيس اڄ تائين مون کي ڀلا گهمڻ لاء ڇڏيو اٿئي، هيڏي جا هوڏي جا وٺي هليو آن. هن چيو تون هر شيء ڏسجي پئي ٿي ته پوء توکي وٺي ڪاڏي هلان. نيٺ تائين هڻندي ماريندي صبح ٿي ويو. هنن رٽي هڪ ٻئي کان پرچائڻ ۾ صبح ٿي ويو. چيائين هاڻي نه ٿي مڙي نه ڳالهه ٻڌ، اهو ونڊو هيڏانهن گهوڙي کي کرکري سان صاف ڪندو آهيان نه، کرکرو هڪڙو هوندو آهي جنهن سان گهوڙي جي صفائي ڪندا آهن. چيائين ها، چيائين ته ونڊو رکندو آهيان ان هيٺ هوندو اهو هيڏانهن پيو اٿئي. باقي رهي گهمڻ جي ڳالهه ته مان ته نڪري وڃان شڪار تي، جي ايڏو گهمڻ جو شوق اٿئي ته ناني کي وٺي آئون گهمي ڇڏيان وڃي. سائين ناني ته چاهي اهو پئي ني، يار ته ويندو رهيو. سائين ناني کي چيائين ناني هاڻي ته اجازت ملي آهي جو ونڊو مليو آهي. چيائين ها، چيائين ها. چيائين پوء صحيح آهي امان، مان به تو بادشاهن جي خاندان جي آهيان، منهنجا به ٻيڙا هيڏانهن بيٺا آهن، اهڙي ڪا به ڳالهه ڪونهي، پنهنجي ٻيڙي تي ٿا گهمڻ هلون، تون ڇو گهرائيندين ٻيڙو يا ڪجهه به، منهنجا ٻيڙا بيٺا آهن. پوڙهي جو وئي ته ٻيڙي واري کي هڪل ڪيائين، دير ئي ڪونه ڪيائين ٻيڙي وارو پهچي ويو. ادا راڻي جو لهي ٻيڙي ۾ ويٺي، راڻيء کان ونڊو به جهاپو هڻي کسي ۽ ونڊو ويو ته سڀ سڀ طاقت وئي هلي. ونڊو به ڪراڙيء کي هٿ ۾ ڪيو، هنن کي چيائين هاڻي ڀاء ٻيڙي کي ڀڄايو سڌو فلاڻي بادشاهيء ۾ جنهن بادشاهه موڪليو هوس. ادا ٻيڙو اچي اتي پهچايائون. ادا هيڏئون هي يار جو سج لٿي جو موٽيو، هي جو موٽيو ته وڃ بڻا نه راڻي نه ونڊو نه پوڙهي. هي ته اسان ڪو چڪر ٿي ويو، هي ته ڪم خراب ٿي ويو. سائين ڏاڍو پريشان ٿيو، هاڻي ونڊو هن وٽان ويو هليو، هي ڇا ڪري؟ وس هلي ته ڪونه پيو، نه ماني هن کي ملي نه ڪا شيء ملي. هونء ته ونڊو پيو سڀ ڪم ڪري، هي يار بک تي وٺجي ويو. گدرا ته پاسي ۾ پيا هئا ته ٽي اڃا. هن چيو ته هاڻي گدرو ئي ڀڃي کاوان، ٻيو ڇا ڪيان؟ ادا دير ڪونه ڪيائين، گدرو کڻي ۽ ٺڪاء جو مڪ ڪرايائينس. ادا گدري کي جو مڪ هنيائين ته ان منهن طوطو نڪري پيو، چتون جنهن کي چوندا آهن. چتون جو نڪري پيو، چيائين ته ڏي خبر ماڻهو جا ٻچڙا، تو مون کي قيد مون آزاد ڪيو آهي، سڄي عمر جو قيد هيو، حڪم ڪر جيئن چئين تيئن ڪيان. چيائين يار تون منهنجي لاء ڇا ڪندين طوطو، منهنجي راڻي گم ٿي وئي آهي، ههڙي حساب سان مان تازو ڏکايل آهيان، ڏسيندو رهان ويٺو ته بک جي ڪري گدرو ڀڳم ته ان مون تون نڪتو آن، مان ته اهو ئي بک تي رهجي ويس. چيائينس حڪم ڪر. چيائينس نه حڪم اهو ئي آهي ته راڻي منهنجي اهڙي حساب سان گم ٿي وئي آهي، جيڪڏهن ڳولي سگهين مهرباني پڄئي ته ان کي ڳولي. پکي آن، هر ڳوٺ ۾ وڃي سگهندو، هر بادشاهيء ۾ وڃي سگهندو. چي نه نه حڪم کپي تو قيد مون مون کي بچايو آهي ته تو لاء مان سر به ڏيندم. ادا هن راڻيء جو فوٽو هن کي ڏنو. چيائين هيء اٿئي منهنجي راڻي جيڪو آهي سو. ها جي ها. سائين فوٽو هن جي ڳچيء ۾ ٻڌي ڇڏيائين. طوطو اهو هلندو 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 ٻه ٽي ڏينهن ويچارو پيو اڏيو اڏيو. سائين اڏندو اڏندو ۽ هڪڙي هنڌ آيو پئي اتون هاريء هڪڙي باهه ڏني ڊڀن کي جيئن ٻني صاف ڪندا آهيون سو باهه مٿي گهڻو چڙهي وئي طوطي کي اندازو ڪونه پيو طوطي جا پر سڙي پيا طوطي اچي زمين تي ڦهڪو ڪيو هاڻي طوطو به مجبور ٿي ويو هاڻي ڇا ٿي هيٺئون پئي ڏٺائين ته روز طوطن جو ڌڻ هيئن وڃي ٿو ها نه وري موٽي ٿو اچي. نيٺ في الحال ته ڳالهائڻ ٻولهائڻ جهڙو ڪونه هيو پر تازا سڙيل هئس. ادا ڏينهن ٻن کان پوء ٿورڙو اهي ڳالهائڻ ٻولهائڻ جهڙو ٿيو، مجبور به ٿيو، اڃ تي بک تي ڇا ڪري. نيٺ هن پنهنجي ٻوليء ۾ دا طوطن کي لاٿو. طوطا آيا چيائونس ڏي حال احوال ڀاء ڇا ٿيو آ؟